सब खड़ा यार चाल यार गर्रा चाल उतार यार हाँ अरे गर्रा जा यार कोपता अरे मगर आए तो अरे वाह बात सही चल दादा गुरु मेरी मैडम आने वाली है बात चला मानो और मैं रुआ कुछ ओए खड़ो है खड़ो बैठ बैठ तू बैठ ऊपर आ पहले ऊपर बैठ ऊपर अरे मैं ऊपर बैठ क्यों अरे तू बैठ ना ऊपर तू बैठो तू बैठो ना अरे तू भी ऊपर बैठ तो चौको को लगनी चाहिए मैं चाहे ना मैं हाँ सब बैठो
سوف اخذت نيته كتروك بكروتا دادا كروكروتا كروكا بكروتا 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 لا مونتا تيكي كوتنا سامي مالا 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 ما بالكل كوليو يا ولد دولندي تو ما بالكل دل لیتا ہے نہیں ہوں کیا دیوتان کی اور یہ دیکھ مال ارے کالو چ کالو ارے بھائی صاحب انہی انہی چھوڑ دے چوکو کون ارے یہ بات تو ہر کام بچی تو بابا صحیح تھا نا انی بیچوں گا میں انتظار بیچ بھائی میں بھی خرید بھائی ائے تو یار لپٹا متو گے یار ارے بہت دیکھ دمدار ارے بھائی صاحب کھڑو خڑو كوبيو تاري سوكر كولنا باس كولنا كوبيو كولنا لاغت كوبيو را ميري مدام جگدمبا كوبيو ميري کو سونغلا اچھی طرح دیکھ كولن كوبيو مقايد كوبيو ايه چطه مان لاغت بسلا تو سند کھوڑا ايا امو تو دیر شامو باغ يا تمارا پاچه مارا مت لگا جا تاری سوکر سامو مان جا تیرا جوتے مارو ارے کائی مارلا تو سندو کو یار ارے مت لگا جا مت جوتے مار مت لگا نا دادا مان جا سامو مان دا میں ایسا کر رہا ہوں بتا مان جا ماروں گا تے خالی کے پھوٹ دوں گا کھوپڑی دور ہٹ میں کر تم ماری بات سن مارا مت لگاؤ یار کپڑا نیا تھا سمجھ جا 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 پانی پات سن نہ ہون نہ مچھا نہ کوئی 15 بنا دوں نان چت دوں رے وہ بس پر مارا کپڑا خراب ہو جاؤ پر ایک تو پھر سمجھتا نہیں نہیں تم مارا مت لگاؤ انا تو ان کرنا نہیں رب مت لگاؤ رد دد رے سمو مان پھر چھوٹ چھوٹ رد سلام مارا گا سمو دور ہٹ موٹا ماروں گا بھائی کی سوکر وہ بھی پھوڑ جلا لگا دے بوچے باب لا جی آدھا ڈٹ ڈٹ اے میڈم میری بات سن لگا دو تو تو میری میڈم میں تو کس لگا چل رہی آج ارے میری باغ آگے پاس ہے ارے جانو لو یو یار چھڑ رہی ہے ارے دھنی تم کو پاگ نہیں تھے چلو میں ماروں گا بھائی کی سوکر مجھے لگا میرے کو بھی لگا نہیں اب میرے کو بھی لگا پکا
موتك عن فقلتك لتمك لا تقلقوا. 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 ل